سندیلہ شریف، عرس مبارک ہے حضرت خواجہ فیض محمد شاہ جمالی سئیں اور حضرت خواجہ غلام یاسین شاہ جمالی سئیں دا عرس مبارک ہے۔ تے آؤ تہاکوں قوالی سݨیندے ہیں۔ حضرت خواجہ فیض کریم شاہ جمالی سئیں ٻیٹھن پئے۔ پیر حضرت خواجہ فیض کریم شاہ جمالی سئیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ Welcome, welcome رفاقت خان، welcome. شکریہ بھائی جان۔ عمر بھائی، مس you, miss you عمر بھائی، miss you, miss you, miss you. ہاں یار، پبلک گھٹ ہے، کل کوں زور ہی ہوسی تے ختم نہیں تھیسی۔ جے اتنی پہلے تے رش کائنی۔ تھی ہوسی، تھی ہوسی۔ عمر قوالی سݨ، عمر قوالی سݨ۔ نماز۔ لیاقت علی ہے۔ نماز کے بعد دوبارہ محفل سماعت جاری ہے۔ ہاں عمر، بالکل، بالکل۔ خواجہ عبدالحئی سئیں دی ٻئی ڳالھ ہے۔ ٹھیک ہے نا؟ اللہ پاک انہیں درجات بلند فرماوے، آمین۔ اے پنل خان، حاجی عمر گازر صاحب ݙیہدا ٻیٹھے۔ سلام، سلام ݙیندا پئے۔ یار، نماز the time تھی ڳیا، حاجی عمر گازر۔ آ تے ہݨ میلہ ݙکھلاں تھوڑا جیہا۔ میلہ کیا، دربار the view ݙکھلاں۔ ویو، ٹھیک ہے۔ نماز the time تھی ڳیا، قوالی بند تھی۔ Miss you Umar, miss you, miss you. عمر کوں آکھ مس you. Miss you. ہائے۔ کون ہے؟ حاجی عمر گازر۔ ڄاݨدیں؟ او سلام ݙیندا پیا۔ عمر پچھلے سال ہی رش ݙٹھا ہوئے، ہݨ ہی ݙیکھ۔ رانا نوید اختر آہدے۔ اینکوں ڄاݨدیں؟ حاجی عمر گازر۔ حاجی عمر گازر عمان کنے سلام ݙیندا ٻیٹھے۔ وعلیکم السلام، میرے سلام ݙیویں چاہتا ہو۔ ہاں۔ آزاد دلوں اساں۔ دلوں۔ رانا نوید آہدے، ماشاءاللہ، السلام علیکم۔ شکریہ رانا صاحب۔ عمر آہدا پئے مس you to, Punhal. SU کیوں؟ SU 3۔ خیر ہوئی۔ ہݨ ݙیکھ عامر دا لکھسی۔ لازم، لازم۔ لازم۔ گیٹ کنے اساں ٻاہروں ویندے پئے ہیں۔ اے دربار شریف۔ دربار دا ݙکھا لڳے ویو۔ عمر، عمر ݙیکھ۔ اے دربار۔ Live delivery. ہاں، یوٹیوب تے لائیو ہے۔ السلام علیکم۔ کیا دے؟ بلے کپے سے۔ میں وت پی کے سمجھے۔ نال توں وا کجھ نہ سمجھی۔ رانا نوید اختر وادے عمر مس you بھائی جان۔ ہائے وے، جیلے عمر تھئی اوں ویلے تے لفٹ کنا آئی، ہائے وے۔ رانا، رانا، اوں ویلے تیکوں آکھیا ہس کڑاہی کھواویں۔ جی ہیں، حیاتی ہوئی۔ کدھر ڳئے؟ آ وے۔ اے ݙو ترے جھمر سیٹ کھڑن سئیں۔ اے ݙیکھو۔ اے کھڑن وے۔ ݙو ترے جھمر سیٹ۔ اے جھمر سیٹ کھڑن وے۔ اے چاچا عاشق کھڑے وے۔ جیڑھا سݙوائی کھڑے۔ اے دربار شریف ہے وے۔ ہاں یار، چپس کھاؤں یار۔ رانا نوید آلا ٻیٹھے سئیں، چپس کھاؤں۔ حاجی عمر گازر صاحب ڄلدے پئے ہن، اینکوں تراڑا ݙیندے ہیں۔ آ، پنل ڄلوں۔ اچھا، تھی نہیں پیا، تھی نہیں، ہݨ اذان ہے، ہݨ اذان ہے۔ اذان ہݨ اذان ہوݨی ہے، جماعت۔ ہݨ اذان تھی ہے۔ ہاں، ہݨ جماعت تھی نہیں پئی، جماعت۔ ہݨ تھی سی۔ ہاں، اذان تھی۔ اذان تھی نہیں ڳئی؟ اذان تھی۔ آ جو رانا صاحب توں دعوت ݙیویں۔ ایسا ہݨ لائیو چلی ودوں یار۔ لائیو چلی ودوں۔ اے جوان ہے، چپس دی دعوت ݙتی پئے۔ اے رانا نوید اختر۔ اپݨی دکان تے ٻیٹھے، پتہ ہی نہیں آوݨ والا ہوسی۔ ہاں؟ آوݨ والا ہوسی۔ آوݨ والا ہوسی۔ رانا نوید اختر دو سئیں، حاجی عمر گازر صاحب پہنچ ڳیوں۔ او ہݨ چپس کھاندے نے کنے۔ جوان یوٹیوب تے دعوتاں ݙیندے۔ یاتیاں، یاتیاں۔ اے سئیں، رانا نوید اختر صاحب۔ رانا نوید اختر صاحب، کیا حال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ شکر ہے، الحمدللہ۔ تہاݙی اپݨی دکان ہے؟ جی ہاں سئیں۔ اپݨی دکان ہے۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ولا دعوت جو ݙتے وے نے جانے کوں۔ سر، اساں چپس منگوینے ہیں تو۔ چپس منگواؤ۔ اے ݙیکھو مارکا، اے جوان ساݙی لائیو سݨدا ٻیٹھا، ݙیکھ گھنو۔ اے ݙیکھو مارکا، اے جوان ساݙی لائیو سݨدا ٻیٹھا، ݙیکھ گھنو۔ اے ݙیکھو مارکا، اے جوان ساݙی لائیو سݨدا ٻیٹھا، ݙیکھ گھنو۔ ونڄ، ونڄ، گدیا، گدیا، رانا میں ٻیٹھا۔ ٻیا سنگت، سنگت ٹھیک ہو؟ حاجی عمر گازر آؤ بھائی، آ میرے بھائی۔ ݙو بھائی، آؤ ݙو بھائی۔ ایݙو آن بھائی، ایݙو آن بھائی۔ ایݙو آن بابا، توں ہی۔ ٹھیک۔ ݙوہڑا سݨ توں، کون ایندے نے، عامر کنے، اللہ دا بندہ۔ میکوں آوے نا ٻیا کیا؟ نہیں آندے؟ ہک ݙوہڑا سݨا۔ کشا نہیں آندے۔ کوئی فنی۔ ݙوہڑا سݨوا ونڄ پیا، بند ہی بند کر ونڄ۔ ہک سݨا، ہک، ہک۔ آوے ضرور سݨاواں، مشکل نہیں۔ اچھا، پنل کوں ہک یاد آ، وہ میرا یوسف، یاریاں اوکھیاں، پتہ وہ سݨا پنل۔ ونڄ پیار دا پندھ ای پندھ کر ونڄ، اے گاج اندھاریاں اوکھیاں ہن۔ واہ واہ۔ گھر ݙیکھ اڄڑدے اف نہ کر، محبوب دیاں داریاں اوکھیاں ہن۔ واہ واہ۔ اے کھیݙ کھݙاری ٻہوں کھیݙی، ایں کھیݙ دیاں واریاں اوکھیاں ہن۔ واہ۔ سر بچ ڳیا ای، ونڄ خیراتاں کر، میرا یوسف یاریاں اوکھیاں ہن۔ خیر ہوئی، جیویں، جیویں۔ اے ڳالھ کائنی، خدا ٹردے ٻیٹھوں۔ ٻیا سنگت، نواں تازہ حال ݙیسو۔ توں جیڑھی جیڑھا ہے، اوہا منگوا، دولے کوں چھوڑ۔ دول تے شروع تھی وینا توں۔ صحیح ہے ڳالھ آ۔ ہیں، بریک نہیں لڳدی؟ نہیں لڳدی۔ ہے نا۔ اور تے ہک ݙوہڑا سݨا ہݨ۔ چپس دا آکھیں؟ چپس مارک آندی پئی ہے۔ ولا تہاکوں کھویندے ہیں، چکھیندے ہیں۔ ہاں، کھا تے نہیں سڳدے۔ آج تاں بھائی۔ کوئی تو سݨوا۔ کوئی سݨوا۔ چنڳا جی۔ اے سئیں، اینکوں اڄ کن 2 سال پہلے اینکوں عشق تھئے یونیورسٹی اچ۔ اے ولا ناکام تھئے، ٹھیک ہے نا؟ ہاں، ہݨ عاشق بݨیا ودے، ایویں کوڑ والا۔ کوڑ والا۔ اے رانا نوید اختر صاحب، سݨاؤ سئیں۔ ظلم دی زاری ݙٹھی وینوں، واہ واہ۔ پیار بازاری ݙٹھی وینوں، جیویں۔ تیݙو ساوݨ ول نہ ولسوں، تیݙی یاری ݙٹھی وینوں۔ خیر ہوئی۔ ہائے، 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 کیا بات ہے۔ ہائے، ہائے۔ ڳالھ مکا سڳدے عامر کیویں؟ عامر، ہاں۔ لڳی ہے نا ایندی ڳالھ؟ لازم سئیں، لازم۔ بالکل، بالکل۔ اچھا، ٻئی۔ دلاسے بعد اچ ݙیویں، پہلے ساݙی ہک ڳالھ سݨ گھن۔ ہاں، اساں ہک شخص نہیں ڳالیا، ساݙی پوری کائنات ڳل ڳئی ہے۔ واہ واہ، ساݙی وی کائنات ڳل ڳئی ہے۔ ہائے واہ، اختر۔ ہیں؟ اشتر صاحب، واہ واہ واہ۔ اشتر صاحب دی ڳالھ ہے، چھپے رستم ہے، ٻیا سݨا۔ توں شاکر آپ سیاݨا ہیں، بھلا ناں کوئی کہیں دے یار ہوندن۔ جیویں۔ حیاتیاں جوان دیاں۔ جیویں نا۔ اے سئیں کل ڳیا بہاول پور، بہاول پور ڳیا میں۔ جی سر، بہاول پور ڳیا ہیں۔ بہاول پور کیندے کٹھے ڳیا میں؟ الحمدللہ، غازی یونیورسٹی دا ٹور ہا۔ چھوہریں نال ڳیا میں۔ چھوہریں نال ڳئے ہیں۔ ݙیہاڑ دا ٹور ہا، الحمدللہ، ٻہوں ہی انجوائے کیتے ہیں۔ ہاں۔ جی ہاں۔ تو ایک پھسایا میں۔ اچھا، ہاں۔ بس، اچھا، ہاں، بس۔ آکھ کے نا بس۔ نہ، اساں سدھے سادے بندے سے، تیکوں پتہ رہے پیا۔ آکھ طارق راز دیاں ڳالھیں ہن۔ اساں جو رکھ دل وچ راز رونی کر۔ ہاں۔ ہاں، رونی کر، بس۔ محمد شہزاد خان، welcome میرے پیارے بھائی جان، محمد شہزاد خان۔ اے تیرا یار ٻیٹھی، شہزاد۔ ہک ٻیا سݨاواں۔ ہاں، کھڑ۔ محمد عامر مریدانی صاحب۔ کیا حال ہے سردار، ٹھیک ہو؟ اے، اینکوں ڄاݨدی ہیں اپݨا شہزاد جیڑھا اے آصف ہن دے ہوٹل تے کم کریندا، کڑاہی بݨیندا۔ شہزاد زخمی کوں۔ شہزاد زخمی کوں سݙیندا میں۔ جی ہاں۔ او بندہ ݙیہدا ٻیٹھی۔ اے بندہ۔ اے ہے۔ اوکے ڳالھ۔ سنڄاݨ گھدی؟ اوکے ڳالھ۔ ارے ماشاءاللہ بھائی، اللہ پاک آپ کو ترقی دے۔ آمین، آمین یا رب العالمین۔ شکریہ، جزاک اللہ شہزاد بھائی۔ اچھا سئیں، ٻیا سݨا۔ شہزاد بھائی، شہزاد، تہاݙی نظر ہے۔ شہزاد دی نظر کر۔ شہزاد دی نظر۔ میں جس دن چھوڑنے والا تھا اس کو، اس دن سب سے پیاری لگ رہی تھی۔ آہا۔ بس۔ جی میں۔ کیا بات ہے۔ لال کناری ہے، میں تاں نبھو ہامی، خچ سڄݨ چا ماری ہے۔ واہ واہ۔ لڳدے میں آپ ہی قوالی ہک سݨا سݨا۔ ہاں میرے، جھل میں انہیں کوں سݨا ݙیواں ہک ݙوہڑا۔ پردیسی نہیں لڳدے۔ او پردیسی لوک جند جیوی وو، اساں ٻاہندوں پار فقیر تھیندوں۔ واہ واہ۔ کچھ گودڑی پا ہتھ کاسا چا، پھردوں چودھار فقیر تھیندوں۔ واہ واہ۔ ملے لبھ چنگ خیر مقدر ہے، نسے منگدے ٻار فقیر تھیندوں۔ در در توں عادل پن کھاوݨ، ساݙا ہے کم کار فقیر تھیندوں۔ واہ غفار بھائی واہ۔ تھی کے خود توں خراب پیندیں، تے رب دا ڈھاسیا عذاب پیندیں۔ خراب شے ہے خراب آکھس، خراب تھیویں شراب پیندیں۔ واہ غفار بھائی واہ۔ سئیں محبتاں، ہک ݙوہڑا ٻیا وی۔ ٻیا ہک ݙوہڑا ہے، توجہ کرسو۔ لازم سئیں، لازم۔ او نہیں نبھدے پل سئیں یار ملاوو، اوندی سک سرکار مریندی ہے۔ واہ واہ۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ واہ غفار بھائی واہ۔ بن سئیں دے کھلݨا حیا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ واہ واہ۔ ایہو سوچ کے ادبی رو پونداں، میݙی آہ نت کن تے ویندی ہے۔ واہ غفار بھائی واہ۔ شکریہ، کمال محبت۔ تابعدار غفار بھائی، نیاز مند۔ صحیح آ، ونڄ آ، ٻیٹھوں تاں ہے۔ عامر بھائی ٻیٹھن ساݙے نال۔ ادا میرے نام ایک۔ اچھا سئیں، حاجی عمر گزر صاحب آہدے پن، ادا میں سامان دینے گیا تھا۔ سامان ݙیوݨ ڳیا میں۔ چلو یار۔ توں سامان ݙے۔ ہاں۔ اچھا، حاجی عمر گزر صاحب دے نام ہک ݙوہڑا۔ لازم سئیں، لازم۔ او مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ چس ہے کائنا۔ واہ واہ۔ حاجی عمر گزر صاحب، سپیشلی اے ݙوہڑا تہاݙی نذر۔ توجہ کریں عمر بھائی۔ مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ چس ہے کائنا۔ توڑے کس ہے عشق دے سودے وچ، ول آہدوں جو کس ہے کائنا۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے بس، بس ہے کائنا۔ اے عمر دل کہیں تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ واہ غفار بھائی واہ۔ او کوئی ندی کشمیر دی ہے۔ آہا۔ او کوئی ندی کشمیر دی ہے، توں ساݙا نہیں بݨیا، توں ساݙا نہیں بݨیا۔ او ساری ڳل تقدیر دی ہے۔ واہ غفار بھائی واہ۔ او ساری ڳل تقدیر دی ہے۔ سئیں، سئیں، بہت شکریہ نوازش۔ اے چپس گھنݨ شاپر ہے۔ سنگت، اے رانا نوید اختر صاحب میکوں لائیو دعوت ݙتے نے سئیں کیندی؟ چپس دی، چپس دی۔ اے ݙیکھو، اے چپس جان گھن آئے۔ چپس گھن آئے، اساں ہݨ کٹھے کھاندے ہیں۔ اوندے بعد رانے صاحب کوں ݙیندوں ذریعے کہ جمعہ ݙکھیندے ونڄ۔ اساں چپس کھاندوں۔ اساں مار کے میں چپس کھا گھنوں تے ہک ݙوہڑا ایندے کنے سݨدے ہیں، گھنو۔ ہاں یار۔ غفار کے نام کا شعر ہے، شعر کہہ دو، غفار کے نام کا۔ غفار۔ چلو ٹھیک ہے بھائی جان۔ السلام علیکم۔ چپس کھا گھنوں بھائی جان، 1 منٹ صبر کریسو۔ اے میں چپس کھا گھناں ولا جاتے ہیں۔ اے مکیندن جان۔ گھنو اے۔ بھائی جان، ضرور، ضرور، فرمائش تہاݙی پوری کریں۔ گودا کتھاں ہے؟ گودے کوں ٹریپ کریسی چا۔ خیر ہووے۔ جمعہ شروع ہے، چلا جمعہ دی حال میں۔ میں جیڑھا نہیں نا، میں کہاں پیر نہیں آیا، پیر ہویا، میں بیچ آتا۔ پیر آوے نا، خیر۔ پیر کوں جیڑھے ݙینہوار سفارش ونڄ کیتے تے اوں ٻئے ݙینہوار منہ چا ݙتے۔ غلط ڳالھ ہے۔ رات نا، اڳلی رات۔ اے تقریباً رات دے 12 تھی ڳئے، پیر کوں ونڄ منائے سے، آکھے سے پیراں تے پئے۔ ملی آؤ۔ سئیں دربار تے ہو۔ ہاں، ہاں۔ رونق میلے دی ہے، تیرا اپݨا گھر ہے، تیرا اپݨا وسیب ہے۔ چلو، امیر، ادھر کھڑ۔ مان ڳیا کہ جی اوساں میں۔ ہاں، ہاں۔ ولا ݙینہہ جو تھیا سݨیا تے ٻیلی او ملتان ہے۔ او ملتان تریجھے ݙینہوارے کائنی آیا۔ ملتان تریجھے ݙینہوارے۔ عامر، چلو، ایہا جا ہے، وی آئی پی ہے، کیویں؟ اللہ دا بندہ۔ آ میں، آویں۔ ہاں، کھا۔ غلط گیا۔ پیر نال، پیر نال رونقاں گودا، پیر تاج رسول نال۔ حاجی عمر گزر کیویں؟ شہزاد بھائی کیویں؟ پہلے کنے عوام۔ ہاں، نہیں ہے۔ ݙو دفعہ بیٹھ گیا تیرے واسطے، غفار تو ساری ویڈیو بنے تھے۔ بݨایا نہیں، اللہ دا بندہ، چاچا۔ نہ۔ بوتل میرے کھاتے ݙے۔ ملک محمد سلیم والے پن، ماشاءاللہ، بہت اچھی آواز ہے۔ شکریہ محمد سلیم بھائی، بہت بہت شکریہ نوازش۔ ذرا ہک چپس کھا گھنوں۔ تے اوندے بعد بھیا میں، اچھا، غفار بھائی وے کوٹ ادو والے۔ اچھا، غفار بھائی، میں یا چپس تھوڑی جی کھا گھناں تے میں سݨوینداں ٻیا ہک تہاݙے ناں دا سݨوینداں، ٹھیک ہے؟ کجھ غفار بھائی۔ ہاں؟ پیپسی جوس ہے نا؟ پیپسی، پیپسی۔ بس ہک ݙوہڑا غفار بھائی دے ناویں کر گھندوں۔ چپس جیڑھے دوست کھاندو آ ونڄو یار۔ موسم چس ہے، او موسم چس ہے۔ اے تہاݙے ناویں، تہاݙے ناویں، تہاݙے ناں دی یکے دوستیں دی کھاندا پیا میں۔ ہاں یار، چکھ سڳدن، ٻیا ہݨ کھا تے نہیں سڳدے، میں آپ کھا چھوڑاں میں کہ۔ عمر ڳئے کیا؟ حاجی عمر گازر، ہا۔ عمان ٻیٹھے تھا شودا، اللہ پاک رزق اچ برکت ݙیوے۔ نہیں کہ عمان کم کریا پیا۔ عمان شودا ڳیا ٻیٹھے۔ لیکن اساں مس کریں ٻیٹھوں، پچھلے سال ہی میں کٹھے ہاسے، جھمراں رونقاں لایا ہاسے۔ واٹس ایپ تے پہلے اے کیتا کہ نہیں اسٹیٹس، میں کہ اسٹیٹس لکھ ݙے نہیں، آ ونڄو۔ بوتل پیندو یار۔ شہزاد بھائی، غفار بھائی، حاجی عمر گازر صاحب، بوتل پیندو تے تھوڑا جی ہک ادھ گھٹ بھر گھنو۔ زیادہ میں پینا چاہ۔ یار اینکوں لائک کر چھوڑیسو، لائیو کوں لائک کر چھوڑیسو لازم۔ تھوڑی وے۔ شہزاد بھائی تہاکوں لائیو ہے، جھمر ݙکھے نا، جھمر۔ غفار بھائی، ٹھیک ہے۔ اے بوتل پی گھنو، بس اٹھدے پئے ہیں۔ غفار بھائی دا ہک ݙوہڑا آہدے ہیں۔ شہزاد بھائی آہدے پئے، ماشاءاللہ بھائی، اللہ پاک آپ کو بہت بہت ترقی دے، میری دعائیں آپ کے ساتھ ہیں۔ شکریہ، جزاک اللہ شہزاد بھائی۔ محمد سلیم یعنی کہ غفار کوٹ ادو والے میرے پیارے دوست آہدے پئے، کمال کمال مہربانی، اللہ آپ کے نصیب کرے، آمین۔ جزاک اللہ بھیا۔ چاچا عاشق دے بعد اندھارا ہی، صحیح ڳالھ ہے۔ چاچا عاشق ہے تے اتنا جھمراں لڳدن، باقی دے پچھوں کوئی کائنی۔ ہاں۔ محمد سلیم آہدے پئے، شکریہ بھائی جی، بھائی جی۔ یعنی کہ غفار بھائی آپ پی ڳئے، پی ڳئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اساں جھمر واسطے آئے ہیں۔ اچھا، پاݨی دی بوتل چھٹ ڳئی ویسے۔ اے سئیں دکاندار میرا سبسکرائبر ہے۔ تے جے ویلے وی لائیو ݙیہدا ٻیٹھے ہوندے، میں اݙے ݙیکھو، ہک وگھے دا فاصلہ ہی کائنی، ٹھیک ہے نا؟ سبسکرائبر ہے میرا۔ I am YouTuber. YouTube تے لائیو چلدی پئی استاد۔ او مڑی اندھارا ہی تو ہے کچھ نا۔ ہاں، ݙسدا نہیں میں۔ پی وے میرا بھرا، اٹھ چا چلوں۔ یار، ویندی جو نہیں۔ ویندی کیوں نہیں؟ گلا چھوٹا ہے۔ گلا۔ پتہ ہے۔ میں آگے والا جت خاطر پچھدا کھڑی۔ ہاں۔ بھائی جان، جان تاڑی کھڑے، تاڑی کھڑے آندے لنگر وی ہے، ہک ݙوہڑا۔ جھل سامݨے کھڑ، سامݨے، سامݨے، سامݨے کھڑ۔ اے سپیشل ݙوہڑا سئیں، میرے پیارے دوست، میرے ناں شریک غفار کوٹ ادو والے دی نذر سپیشل۔ I D تے مطلب یوٹیوب تے لکھیا ودے محمد سلیم۔ لیکن غفار کوٹ ادو والے دے ناویں ہک ݙوہڑا سماعت فرمیسو۔ او میݙی منزل دور اے، دریہہ تھیویں وو، میݙا راہ نہ روک سفر کرݨے۔ رل ویساں مہݨے خواب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک سفر کرݨے۔ میݙا ریت دا پندھ اے، حیرات نہ کر، میں تے کھلسن لوک سفر کرݨے۔ میکوں غفار میݙے دلبر دی نہ لبھسی جھوک سفر کرݨے۔ حیاتیاں، حیاتیاں۔ کمال محبتاں۔ آؤ سئیں تہاکوں۔ ٹھیک ہے رانا صاحب، تہاکوں جھمر ݙکھیندے ہیں۔ مولوی صاحب حیاتیاں۔ آؤ تہاکوں ہݨ جھمر ݙکھائیں، جھمر۔ اے سارا سندیلہ شریف۔ Very good. جھمر میں آپ ہی مرے نا۔ آہا۔ ہاں ہاں ہاں۔ ہاں، جھمر ݙیکھو۔ سائیں، سائیں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ السلام علیکم سر۔ الحمدللہ۔ اے سئیں ساݙے سندیلہ شریف دی پہچان محمد ارشد خان لشاری صاحب۔ ساݙے سندیلہ شریف دی پہچان ہن، ٻہوں ماشاءاللہ ٻہوں وݙے پہلوان ہن۔ انشاءاللہ کل کوں انہاں دی ویڈیو بݨیسوں تے انشاءاللہ سوشل میڈیا تے اپلوڈ کریسوں۔ ارشد خان دی خیر ہووے۔ چیندے پئے وزن ایں سال؟ انشاءاللہ ہے پیا۔ اچھا، کتنی مݨ دا؟ 4 مݨ 17 کلو۔ واہ واہ، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک کامیابی ݙیوے۔ آمین۔ رانا، اوئے، جھمر مارو نا۔ ݙا آندی ہے۔ درست۔ ہاں، ہک جا۔ ونڄ تے سہی۔ حیاتیاں، حیاتیاں۔ اینڈ کرو۔ سنگت، لائیو دا اینڈ کریں۔ اللہ حافظ۔ ویڈیو۔